سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی کال پر بلوچستان کے دیگر اضلاع کی طرح خاران میں بھی ریلی نکالی گئی۔ خاران بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی کال پر ڈاکٹر ماہ رنگ بلوچ، سمی دین بلوچ، لالا وہاب بلوچ، بیبو بلوچ، ہیبرک بلوچ اور دیگر مرکزی رہنماؤں کی گرفتاری اور کوئٹہ میں پرامن مظاہرین پر کریک ڈاؤن کے خلاف خاران میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی نواب اکبر خان بگٹی شہید فٹبال اسٹیڈیم خاران سے نکل کر شاپنگ بازار، سبزی منڈی اور دیگر مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب خاران کے سامنے جلسے کی شکل اختیار کر گئی۔ شرکا نے ہاتھوں میں لاپتہ افراد کی تصویریں اور پلے کارڈ اٹھا رکھے تھے، جن میں ڈاکٹر ماہ رنگ بلوچ اور دیگر گرفتار افراد کی بازیابی کے نعرے درج تھے۔ جلسے میں وکلا برادری، سیاسی اور قبائلی شخصیات، لاپتہ افراد کی فیملی، خواتین اور بچوں سمیت مختلف طبقہ فکر سے تعلق رکھنے والے افراد بڑی تعداد میں شامل تھے۔ جلسے سے خطاب کرتے ہوئے ملک عبدالقدوس میروانی، بی بی زرمینہ بلوچ، سماجی رہنما حفیظ شہزاد، حاجی الہی بخش سفرزئی، حاکمین بلوچ، عزیز اکرم اور دیگر نے کہا۔ تمام ماس گوارانی، پیر کماشانی شکریہ ادا کہ مروچی رمضان ماہ، روچگیں روچ اور گرمیں روچ اور کستیں اترا تکلیف کرت، میدان دراتن، جہد من امید کنم کہ ہر وقت ہمیں وڑا، گزشتیں وقتانی وڑا، ہمیں وڑا میدان در کائیں تو وتی توار ءَ وتی احتجاج ءَ ریکارڈ کناں۔ مروچی یقیناً بلوچستان ءِ توار بند انت۔ ہما توار بند انت کہ ہر مظلوم ءِ خاطرا آ میدان ءَ دراتا، ہما توار بند انت کہ آ ہر کسے ءَ تکلیفی بوتا، ہر بلوچ ءَ تکلیفی بوتا، آ میدان ءَ دراتا، مروچی ہما توار بند انت۔ گوں من الفاظ نیست کہ مئے ریاست ءِ ظلم و زیادتی ءَ کجام وڑا بیان بکناں۔ اے ریاست ءِ ظلم و زیادتی ءَ من کجام الفاظ ءَ کہ استیں ادا بکنی۔ زی واقعہ کراچی ءَ، آئی خاطر ہم چشیں الفاظ نیست، بے شرم ریاست ءَ را آئی احساس دلائینگ بہ بیت۔ کوئٹہ ءِ تہ واقعات ہمے دیما، بہرحال یک گپے بلوچ قوم ہمینکہ کم سے کم تیار بہ بے کہ وتی عزت، ننگ، ناموس ءِ دفاع کت۔ مروچی ریاست و ریاست ءِ ظالمیں ادارہ و ہما دلال کہ گوں آئی ہمکوپگ انت، آیانی آخری کوشش ہمیش انت کہ بلوچ ءِ ماس و گوار محفوظ مہ بیت، بلوچ ءِ عزت و ننگ محفوظ مہ بیت۔ تو اے ظلم ءِ خلاف یک توارے ہمے باز ٹوئیں دنیا ءِ تہا ڈاکٹر ماہ رنگ بلوچ بوتا، آ ہم توار بند کنگ بوتا۔ ظلم ءِ خلاف یک توارے بیبرگ بلوچ بوتا، آ ہم توار بند کنگ بوتا۔ سمی دین بلوچ بوتا، آ ہم بند کنگ بوتا اور ایدگرانی۔ من ریاست ءَ رشی رو ظالم، تئی چمانی کشگا من زانی، بلے مجبور ہوں کہ منی بلوچ بے وس، بلوچ میدان ءَ در نیایگ ءَ۔ مروچی بلوچستان ءِ آواز بند انت، اے ظالم چہ کسا واب انت۔ اے کدی پاد کئیت، کدی اے ظلم ءِ خلاف در کئیت۔ مروچی اگر شما ڈاکٹر ماہ رنگ بند کنگ ءَ در نیاتو، باندا شمئے زالبول شمئے کسا چست بئیت۔ مروچی خاران، صد افسوس منا۔ مروچی ہزار افسوس منا کہ تشا گسے وسپگا مروچی گلیں براس و گواران شریک بوتنے۔ چہ گسے وسپگا تو مروچی ہے براس و گواران دردا شریک بوتنے۔ کمیں براس و گوار ہر روچ تئی دردا شریک بین۔ ریاست جھوٹائیں پروپیگنڈا بنائینتا کہ من پولیو دیش، زاگا شمن کنگا بچانی۔ وہی ظالم، تمی زاگا لاپتہ کنگا ہے، تمی زاگا زندگ ورگا ہے، بیزار جتی پولیو، بل منی زاگ منڈ بے۔ اگر ایک رویہ بود، ما بلوچ قوم اپیل کنی، بلوچ قوم، بلوچ راج اپیل کنی کہ ہیتی دروگ پروپیگنڈا ہے، پولیو ہم بائیکاٹ بکن۔ تا پولیو نام سرکار مخلوق کسان سرچ کناں، مخلوق کسان پچے کہ کئی کس کجام بنتا۔ گڑا ما ہم مجبور بیان، بلوچ قوم ءَ را درخواست کناں، اے نام نہادیں و دروگ ءِ پولیو، تو شما زاگا شمبل کنگا بچانی، تو زاگا گوشے و چست کنے، گڑا شرطی گوشا گو چست کنگا منی زاگ من بھی حساب کپی کم بہتر ہے۔ گڑا ہیچ نام نہادی من ہم بائیکاٹ کنگا اعلان کنیں۔ شما بلوچ قوم درخواست کنیں کہ پولیو دروگا گوش مدار۔ شمنی زاگ لاپتہ بیاگا، شمنی زاگ کشگا، شمنی زاگ لاشے کپگا۔ گڑا ہیچ پولیو منی زاگا بھی من بھی حساب کپی کم بہتر۔ انچ کہ شمارا معلوم ہے، زی شام ءِ ٹیما بی وائی سی ءِ مرکزی رہنما سمی دین بلوچ ءَ را گناہی ہوار لالا وہاب بلوچ ءَ را و گوں دگہ سنگتانی ہمراہی ءَ کراچی ءِ پولیس ءَ گرفتار کو اور آیانا قید و بند ءِ تہا برت۔ شود و سر کوئٹہ ءِ تہا کلانگ ءِ لاپتہ افرادانی بازیابی ءِ خاطرا اور ہمے ریلی ءِ تہا کسے جوان شہید کنگ بو، گمایانے لاشان دھرنا دئوکیں بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی آرگنائزر ڈاکٹر ماہرنگ بلوچ گوتی تمامیں سنگتان او گوتی کارکن و گوتی ورکران گرفتار کنگ بو اور لاپتہ کنگ بو۔ افسوس ءِ گپے کہ ڈاکٹر ماہرنگ بلوچ بلوچ یکجہتی کمیٹی ءِ توسط ءَ لاپتہ افرادانی بازیابی ءِ خاطرا جد و جہد کنگ ءَ پرامن طریقے ءِ سرا وتی آواز ءَ دنیا ءِ تہا شنگ و تالان کنگ ءَ ایں، تو اے جندار لاپتہ کنگ۔ ریاست مروچی ہما جاگہ ءَ تا سر بوتا کہ ایشی انتہا ہمارا ہمیں لگی تک کہ ایشی انتہا بنگلہ دیش ءِ صورت ءَ کئیت و درکئیت۔ گڑا بنگلہ دیش ءِ صورت ءَ ریاست ءَ حاصل چے کو؟ کیا بلوچستان ءِ تہا ظلم و جبر ءَ پد چیزے حاصل کا؟ ظلم و جبر ہر وقت بوتا، یہ ضرور وتی انجام ءَ تا سر بوتا اور آئی انجام وحشتناک بوتا۔ ظلم و جبر ءِ انجام یا انتہائی دردناک بوتا۔ ظلم و جبر ءِ خلاف ءَ اسلامی روایاتانی مطابق ءَ مسجدانی تہا، مدرسہانی تہا، مختلف مکاتب فکر ءِ علمایانی فرض اتت کہ آیان ظلم و جبر ءِ خاطرا مروچی روڈان دراتینا، مروچی آیان آواز چست بکتینا۔ اگر روچگ فرض ہے تو انسانی حقوق ءِ خاطرا گپ جنگ ہم ہمے وڑا فرض۔ اگاں مسجد ءِ تہا اعتکاف ءِ نندگ تیسرا فرض کفایہ ہے تو انسانی حقوق ءِ خاطرا گپ جنگ ہم تیسرا، بلکہ من اشو واجب انت اور عین فرض۔ مروچی تو اگاں مسجد ءَ نشتگ ئے، اگاں اودا تو حق ءِ خاطرا گپ نہ جنے، اگاں تو انسانی حقوق ءِ خاطرا گپ نہ جنے، تو آ مسجدی نہ، بلکہ تو چندہ ءِ خاطرا دفترے۔ بے روزگاری ءَ ترا جتا، بے روزگاری ءَ ترا جتا، تو ہر کنڈا یک مسجدے پچ کنے اور چندہ جمع کنے، لیکن انسانی حقوق ءِ خاطرا تئی دپ بند ہے، تئی آواز بند ہے۔ تو منا افسوس ابھی مروچی۔ کسی دیم داتا، بلے ما شہ یہ ظلم ءِ آماچ چہ تام درو۔ شے ظلم ءِ آماچ چہ تام ترا کشے۔ پیش وقتی کہ ایف سی گاڑی درکا، دکان تئی چیز گرگی ما بوتے، ما پترت ہما دکان تا۔ مروچی ما شپتن نڈارون۔ چہ وجہ کہ منی بلوچ راج کومن گونے۔ منی مات گونے، منی گوار گونے، منی سنگت گومن گونا، منی خاران کل عوام بلوچستان عوام گومن گونے۔ تو چی ہم نہ کرتا کنے؟ من ترا سرا گوشتا، ترا نون گوشی۔ ریاست ہر وڑا مردمانا جنے۔ اے نہ تو توپک کی صورت ڈائریکٹ جنے۔ تو بیگواہ کنے۔ تو ظلمانی آماچ کنے۔ تو فیملی ٹارچر کنے۔ تم نازر میر بلوچ کرتا نہ کنے۔ تم نازر میر بلوچ مروچی آماچ جانی۔ کنے۔ پچی خاطرا کہ اما بوتی بیگواہ۔